Boltana ka në unë qaj në dhe ve më zharja da pjëshkesh i watë kende da spjeke da sërnu që. Le të labje dhe gjara ka dëne, i rishë ka qëta jenë da ashe tek dhe që u dhe qëta hatën kushtën u Turkija, proje a vakërna dhe vara aram gjara ka dëne da dhe kha rojave. Le halabe fërroken Rusi gjara ka dëne, civilën armaj dhëken u Turkija dhe bëjë tanëha tëne Rusija dhe gjara në dhe gjitha ashe shërkërija. Europa dhe projeja balakërna koshbara ina beda bëkar bina u lë Almanja avakërna se në vizgëhen nu bu alikarja panabarët. Qëtajnë Daeshe lë dijji ribanda kontrole jagunde bir ashëqe e lë rojlati të lëbjede irishak pek anija hezën asajishën bajare të lëbjede, darsava irisha qëtajnë dana u du qëtajji hatën kushtën. Hinë qalak vanan, gjithë të ebjet dhe dana djarë kërën, ko qëtajnë Daeshe shavadën dardora dhe mëzmir, bistu dhe dhe, Daeshe i rishi rebanda kontrole ja gunde bir ashëqe, jeko 10 kilometran lë rojhrati të ebjet dhe këve kërëna. Lë serve i rishi hizën asajishe bërsef dana ku dhe nxama veda, ki mani du qëta hatëna kushtën u qëtajnë ki ku këmbera majinkiri lëkha kërëbu këtë kënd. Lë Bakuru, Rojavaj Kurdistan e 5 walatijë në Kurd, kësh harima Kobane dhe hajama qëllë u 8 dhe mëzmiran dhe gjiana khojdestana. Lë gori Agahian, kësh 4 walatijë në harima Kobane, lë bajara ki Bakuri Kurdistan e dhe dama kohuan haul dhe da, berbë beravën Turkije vë harën, da ku dërbasi rojlatë Europa bëbën, dhe qazajëka trafike dhe gjiana khojdestana, u hata zanin ku her 4 walatijë zhëmalbata kebun. Gjali ki dënva, lë gënde 6, jeku dhe këve rojlatë gëndawari Kobane da, Ma inek, ko qëtajnë Daeshe qandi bu dhe otombelaka walatije ki sëril dhe hatu bu të qandën, ko bëve sëdëmej au zhi gjiana khoj dësta. Hejaj e gotën e ja, ko bësadan walatije në Kurd, zhëber ma ina rikhëstëna qëtajnë Daeshe gjiana khoj dëstana. Yekinay në parasına gel yapagal taha Şeyh Maksud liya halabe da diyar kirin ku Armanca Cabhat al-Nusra u haval bendin ve awan ku nakuki u persgirikan dınavara Kurdan u Arabada çebikin. Cahaleki dınva yapagaj artesha azad khastiye ku sinureki bu wanra wan kumin çakdara çebike jibar ku giridaya istihbaratin Türkina dira porabeda runiyin beter lisarve mishari. Yekinin parastına gel yapagar agahand, gu aniya an-Nusra irişi sivilan dike dago navbara kurdu arabanda nakoki derkevin. Yapaga bangil arteşe azad girgo sinyorekiş cagdarin aniya an-Nusra redeyna. İrişin cebhat an-Nusra, ahrar-ı Şam u koma Sultan Murad, lisar taha Şeyh Maksud ahle biber davam dikin. Uj anjamewan irişan da walatiyen sivil dibin qurbani. Yapagaji bangil arteşe azadiga gu sinyorekiş wan komen cagdar redeyna. U tekez dike, gu au kongreda istihbarati Tirkina. Îrojare kedin çekdarin cebhaton Nusra u Ahrar-ı Şam, ligel koma Sultan Murad taha Şeyh Maksud Ahlebi gu taha kurdana, top baran kirin, u da anjami da herikeyim walatiye ki jiyana khojidez da, u pienc walatiye din jibrindar ketin. Hin çavdirir taha Şeyh Maksud da nediyar kirin, gu au komin çekdar îroj çar aliyan ve jare kedin, des bi îrişi khol sar taha kirin, u au bi topin haune top baran kirin, u da anjami da juwanaka Arab abinavi Nura Ahmed Khalil, jiyana khojidez da, و پنج ولایتی اندن جبرین در کتن. لسروان ایریشانی کنن پاراستن گلیه پگد داخویانی که دبانگل آرتش آزاد کرد. گوسینوره کیش جبهات النصره و هوال بند ویر دینا. جبرگو دخوازن ناکوکیت نبرا کردان و عربان دوی تاخد درخینه. یا پگر آگهاند گوان لگن الجبهه شامی لسر اگر بس لکل هف کرنا. لی پشتی چند خولکان جبهات النصره احرار الشام و کما سلطان مراد او اگر بس دیزه بن پیکرن. Yapaga amaja kir, gu irişen wan komen çakdariyen gireda istihbarati Tirkina, ji çar aliyan ve irişi taha Şeyh Maksud kirin. Haruha yapaga takas kir, gu irişi sivilan nakin, waga guhin ali li serwan balav dikin, u gut, gu cabhat an-Nusra khalki waka armanj digira, da gu tevlihaviye dirkhina. Ji aliye kidin ve odaya operasyona burkan al-Furad Raghand, gu irişen li ser taha Şeyh Maksud khizmata şoraşa Suriye naka, u dikavid khizmata deshelata Suriye da.
بردف که برکان الفراد شروان درویش ده داخیانی که در آگهاند گوتا خا شیخ مقصود و گجه آرامی به کوچ بران تی ناس کرن جبروی گینای قبول کرن گو ایریش لسروی تاخی بردوان بکن شروان درویش آنی زمان گو او کوم بسی خورین در و گریداینا او تنه به برجواندین خوین تایبت دفکرن بردف که برکان الفراد کس کر گو آرمان جا النصر او حوال بندر می اوا گو تولی هوی لتاخی درخینا افده هفتنه ایریشن جبهات النصر احرار الشام و کما سلطان مراد لسر تاخا شیخ مقصود احلبه گو پرانی و نشتجین کردن بردوام دکن و ده انجام ده کسین سفیل جده بن قربانی و تاوی گو چند جاران اگر بس دلوی دریحات یرا گهندن لیه پگد بیجا گو کومین چکدار اگر بس دشکینن جبو ریزگار کرنا باجار رقایج ریخصنا داعش و لگوری روشنمای امریکی نافدار نیویورک تایمز در راپور که تایبت را گهاندیه که سروک امریکی باراک اوباما و با آلیکاری فروک این هف پیمانی نافنتوی دید دمین بیدا هیزک لشگری هف بش جارتیش آزاد و شروان نیپگه بو ریزگار کرنا باجار رقای افابکه و لگوری نیویورک تایمز که اف گاو حاتیه پشتی اشکار کرنا ایریشن روسی لسوری امریکا هیزه کنو با آلیکاری هف پیمانیه بو شر دیجی داعش لرقای آماده دکه. روزنامه نافدار یا امریکی نیویورک تایمز در راپور که در آگهاند گو امریکا دخوازه به 25 هزار شروانی نیه پگه و یین ارتش آزاد باجار رقای لباکوری سوریه گو وکه کلها داعش تیزانین جه همان ریخستنه پاکش بکه. روزنامه دانیشان گو سروک امریکی باراک اوباما لسر دو گاوین سرکه در باری وی مجار تکز و امزکر گاوای کم اپریسیون ایریشان ده دمابه ده زیده تر ببن. گاوا دویم پشتگرین لشگری جچک و رختان ایدی اشکره پیشکشی ارتش آزاد بکن. به تایبت پشتگو روسیای ایریشن خوال سوریه اشکره کرن. راپور دیار کرد گو وزارت بروانی امریکی بنتاگون ده 20,000 شروان کرد جهز نیپگی پیر 5,000 شروان ارتش آزاد جی و تولیوان ببن هروها و فروکین هف پیمانیه به ایریشن اسیمانی پیشگریه و هزه بکن به مبستا گونیزیک تواهی آرقایه و در دوراوی جی چتین داعش پاکش بکن. ده همان مجاره ده اولگوری راپورتان نیویورک تایمز ده ایریشن اسیمانی یه هف پیمانیه دوری نافچین ایریشن فروکین روسی بن ده گو پفچون بشاشتی ده ناف برا هر دو آلیان ده چینه بن. افگاوین گرنگ یین امریکی ده ده نیشان گو ده دمکه ده هاتن پشتی گو فروکین روسی چالاکین خوال سوریه یین برچاف زیده تر کرن. ده همان دمه ده بردف که وزارت کار دروه یه امریکای مارک تونر جمیدیای رگوت پککه او پیده نوکهون او پیده نترورسته. وها هات خویا کرن گو امریکا لسروه یکی کاردکه گو جهرمین کردی لسوریه و بشروانین کرد ایریشی چتین داعشه بکه. وها در دورا روجاوای کردستانی جهبونا چتین همان ریخستنه پاکش بکه. اپراسیون یکینین پاراسنا گلیه پگه یا رزگر کرنا باجار جربلوسی جردس ریخستنا تروریس داعش جیه دلن رحتیه لبا ترکیه جبرکو دی اف یک پروژه و یا دورا آرام بداوی بکه و ریل پیشی بگره که در باسی سوری ببه. هر وسا پسپور ترکیه رجلات ناوین اوتیون اورهان جیده بیجه که یه پگه پکه که لگوری حکومت ترکی یک ریخستنن در پورا بیدا شروع و این بیتر. در روژه و ده تگوتن که یکینی امپراستن آگل یه پگه هولده ده که کنترول لسر باجار جرابلوسی که دکوه نفره هرم آفرین او کوبانی ده بکه و ویجه دست چه تین ریخستناده اشه رزگار بکه. لی او اپراسیون ده پروژه یا دوره آرام یا که ترگی دخوازه کل روژاوای کردستان او باکور سوریه آوا بکه بشکینه و همی تکلی نوی بریخستنین تروریستی را لسوریه دو ماهی بکه و تجار هلوستن پوزیتیو یا ترکیه لسرویه که ناین و او قبول ناکه که جرابلوسته که ودسته پگه ده. به تایبتی جی پشتی که سروکمار ترکی اردوگان یکینی امپراستن آگل وکی هزک تروریستانی زمان و دیار کرد که او هزگ فیل ترکیه دکه. به برواجی هلوست پارتی دموکراتیک آگلان هدپه کج حکومت اردوگان را راگیهاندیه که پیده یانجی پگه تگه فیل سر ترکیه ناکن. جعالی خوه جی پسپور روجهلات آنوین آیتون ارهان ده هفدیتنک روجنموانی در راگیهانده
کلگوری رایدارن ترکیه پیاده او پککی همان تشته او گوت لدمجار اگریسپی او بریاویده جبرهبونا پی وجوی چرسریه ترکی همجو پیاده را و همجو پککی رجی به تولرانس بو لآنها اویا قدیه یا هروسه رو جوای چم افراد جبو ترکی خطاصوره او ده دمابر ده جی ترکی گوته بو که اگر پیاده درباسی رو جوای افراد ببه او درباسی آخا سوریه ببن اویتن اورهان آنی زمان که اگر پیاده درباسی آلی جرابل سیجی ببه ده ترکی برتک که جی برتک اگریسپی تندرتر بده ده همان دمه ده لسر هلوستن ترکی پارتیا دموکراتیک آگلان هدپه جی گلک رخنیان لهلوستن حکومتا ترکی لهم بر پیاده او یه پگه دکه او بری انها جی هدپه تکز کریه که نه پیاده او نه یه پگه جی جبو ترکی گفن جی آلی خوب پرلمنتر هدپه محمد علی اصلان ده آخافتنه که ده دازانین او ها گوت اف چند سالن که ترکی هلدده که کردان رو جوای کردستان تنبکه و برده اشده دوان لبل درو جنبه ده ده ترکی نچار بمینه که بوان را لسر ماسک رونه هروسه لسر پشتگیری نونتوی یا که پیشکش یکنی امپارستنا گل تکرن سر و کمار ترکی رجب طیب اردوگان دیا کر که یا پگه و پککه همان ریخستنه و پشتگیری امریکا و اروپا یا چکداری با پیاده رخنه کر ده زانین که یکینی امپاراستنا گلی پگه و به هفکاری امریکای را امدهی اندکه که درباسی باجار جرابلس ببه و نفچه ایجی دست رخستنا داشی رزگار بکه و لالی یکیدن جی پلانک با رزگار کرن باجار رقای پایتخت رخستنا داشی لسوریه جالی یه پگه و تی آمده کرن هجای گوتنه یه که ده هفته بوری ده فروکه این روسی این کل سوریه اوپراسیون هم پکتینن درباسی آسیمان ترکیه بون و حرمتاوی ولاتی شکاند بی که ترکی تبرسوه لسرویه که بده گلو ایرو ترکی دیکاری به لهمبر امریکای براوسته او ری لپیش پلانین امریکی این با علیکاری یپگه ده سوریه ده بگره